اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پيا رتو ديرو مان رپورٽ احسان بوستار جي رتو ديرو ڀرسان رٽائر فوجي جوان پنجن نياڻين جي والد جا ٻئي گردا فيل، علاج لاء اپيل رتو ديرو ڀرسان قديم درگاهه پير فتح شاهه بادشاهه جي رهواسي رٽائر فوجي جوان پنج نياڻين جي والد محمد قاسم ميمڻ جا ٻئي گردا فيل ٿي ويا. گردا فيل ٿيڻ سبب متاثر ڊائلسس جي آسري زندگي ۽ موت جي ٻه واٽي تي بيٺل آهي. مسڪين محمد قاسم ميمڻ جي حالت خراب ٿي وئي آهي، جنهن ڪري هن وقت هو علاج ڪرائڻ لاء ڪنهن مسيحا جو منتظر بڻيل آهي. محمد قاسم ميمڻ پنهنجي پنج معصوم نياڻين سان گڏجي رٽائر فوجي آفيسرن ۽ جوانن جي نمائنده جماعت Pakistan ex army service men society جي اڳواڻن، P P chairman Bilawal Bhutto Zardari, M P A Faryal Talpur, Pakistan peoples party ضلع ڪائونسل چيئرمين اعجاز احمد لغاري کي اپيل ڪئي آهي ته مسڪيني حال هجڻ ڪري هاڻ هو علاج به نٿو ڪرائي سگهي، بيماري واري حالت ۾ هجڻ ڪري ملندڙ پينشن مان گهر جو خرچو به ڏکيو هلائي سگهي، ان ڪري سندس مالي سهائتا ڪئي وڃي يا سندس گردا تبديل ڪرائي زندگي بچائي وڃي. درگاهه پير فتح شاهه جو رهواسي آهيان. آرميء مان رٽائرڊ آهيان. مان بيماري گردن جي بيماري ۾ مبتلا ٿي ويو آهيان. منهنجا ٻئي گردا فيل ٿي ويا آهن. پيپلز پارٽيء جو ووٽر آهيان. ته بلاول ڀٽو صاحب کي ۽ ميڊم ٽالپر صاحب کي عرض ٿو ڪيان ته مهرباني ڪري منهنجو مالي مدد ڪئي وڃي تاڪه مان پنهنجو گردو چينج ڪرايان. پنجن نياڻين جو پيء آهيان. پينشن تي گذارو ٿو ڪيان. ڪو هن مهنگائي دور ۾ ٻي ڪا ڪانهي.